السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ مدرسہ اسلامی انوار قرآن طرفا چہ ساتھی سوال کہ یک نوجوان مطلب سور کنگ لوٹی، نو آ دگہ 100 مسکال و دگہ زمین و ڈگار و دگہ بارے چی چی کت نہ کن، شریعت ءِ متعلق چی گوشی؟ تو منی عزیز، شریعت باز آسانی کتا، لیکن وقتی کہ مردم شریعت سر نہ چلی، آئی سر اللہ عذاب جب کایاں، گڑا پدا عذابانی بکتگ واسطہ تیار بہ بی۔ مثلاً انو تو گوشے کہ ما اینچو مال نہ دیں، دیمے مردم ترا وتی جنکا نہ داں، سمجھتے نا؟ تو سجیں زندگی مکسک بجاں، سمجھتے نا؟ صاف ظاہر ہے، نو ہر جاگہ تو روے ترا گوشاں بھئی 100 مسکال، ہر جاگہ تو روے 20 مسکال دستا، اور ترا کے وتی جنا داں، جنکا داں، کس ترا نہ داں، سمجھتے نا؟ ترا کس وتی چکا نہ داں۔ نتیجہ ای بوت کہ تو مننداں چو سجی زندگی اللہ اللہ بکن۔ تو بچے، یہ منی تئی وتی زیادتیاں کہ من تو ایر کتگاں، تو صاف ظاہر ہے کہ ایشانی پدا وبال منا ترا پر کنگی۔ شریعت ءَ گوشتا بہترین سور، برکت والا سور ہما کہ درساں چی یعنی سستا تر و آسان تر بہ بی۔ نبی کریم صلی اللہ علیہ وسلم 11 سانگ فرمائتا، صرف یک جنین بی بی زینبی بارہ حدیث تو کہتے ہیں کہ واجہ اشی توکا ولیمہ مزنی خرچی کتا۔ آ چی؟ یک پسی بوتا۔ سمجھتے نا؟ یک پسی بوتا، بزاں مزنی واجہ سجی سوراں چی مستری خرچ ہمی بوتا۔ نو مرچی باندا یک پسی اگر غریبی بھی بکشی، آرا دنیا ملامت کا گوشی، یک پسو کی کشتا۔ سمجھتے نا؟ منی تئی پیغمبر صلی اللہ علیہ وسلم یک پسی بوتا اور حدیث توکا فخرے گوما، یعنی واجہ، یعنی کہ ای نکاح گو شانداری بیان بوتا کہ واجہ شتری مطلب ولیمہ لہذا نکاح گو بی بی زینبی گو بوتا۔ یعنی مقصد گوشگ ایشیں کہ واجہ سادہ سور مردمانا کتا پیش داشتا۔ سمجھتے نا؟ 12 اوکیا چی برز واجہ، یعنی وتی جنین آدمانا چی نداتا، 12 اوکیا یعنی 500 درہم بس، ہمینچو یعنی کہ مہر بوتا وتی جندے چک بی فاطمہ ار بھی ہمینچو کا دا۔ سمجھتے نا؟ بالکل سستا۔ لیکن نو مرچی زمانہ وقتی کہ ای درو 100 100 مسکال شتا سارے 50 لکھ، 60 لکھ روپی شن قیمت بنی کہ تقریباً، بلکہ گیشتر بنی۔ سمجھتے نا؟ ای منی تئی وتی سرا وت یعنی کہ جتگی چاتی۔ باز چیشی چوتا نہ کنے، پدا بچک جنک نزوری، چو نتوری تی سونانی دا وغیرہ وغیرہ، ہمی ذہن میں۔ مئے ذہن نیاں کہ ما شریعت سرا سادہ سور بکناں۔ رندا اللہ پاک آ رداں، وت وتی جنین آ رداں۔ سمجھتے نا؟ اللہ کہ آ رداں مردے مال جنے گی، جانو چکانی، بلے ای سوچ نہیں کہ ابری لوگ آباد بہ بی۔ سمجھتے نا؟ تو دگہ جاگہ برو، ہمیں مال وجہ چی، ہمیں جہیز وجہ چی، جنینانی، جنین آدمانی پوٹ اسپیت بوتگاں، بلے جہیز نہیں، لہذا کس آ نگی۔ دگہ جاگہ جنین جہیز دیاں۔ تو ہمیں مال شومیا چی نو علماء کرام بزگ گپ جنان، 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 گپ کے گوش داری۔ یک رند یک رپورٹ یتکا کہ یک علاقے توکا بالکل ایشاں یہ سسٹم ختم کتا، جہیز وغیرہ۔ سور انچو سستا ہیں، وہ علاقہ مردم درو خوش۔ الحمدللہ گوشی مئے کرا سور بالکل سستا ہیں۔ سور بعد انچو بھی چیزے کہ تو گوشے، تو سنگت یار شے برو وڑے چائے ورا ہوٹلا، ہوٹل چائے خرچی ہیں زیادہ زیادہ۔ بعد سور انچو سستا بھی، بلے ای وڑ کے کا؟ ای وڑ گوشی ما بکنا مار دنیا شگان جا۔ آ چوک کے عمر بڑگائیں۔ خدا نخواست اللہ مکنا دور چہ ساتھ اگر گناہ توکا مبتلا بہ بیت، گناہگار مات و پتا۔ ای پرواہ نہیں۔ اللہ مکنا دگہ دور چہ ساتھ تچگی بہ بیت، دگہ مصیبتی، بدنامی، ہزاروں مسئلہ بوتگاں اور باں، ای پرواہ نہیں۔ بس من لوٹی منا اینچو مال برسی۔ اینچو جپتگ، اینچو دنیا چم شتر شما زانے چی چی گرگ آیا۔ تو شریعت تا نہ گوشتا کہ تو ای وڑ بکن۔ ہاں، شریعت گوشی اگر یک مردمی وتی جنین آرا یک کوتی مال دا، آ دات کا۔ سمجھتے نا؟ وَإِنْ آتَيْتُمْ إِحْدَاهُنَّ قِنْطَارًا، قنطار اگر یکی وتی جنین آرا بدے دات کت کا۔ لیکن شریعت نہ گوشی کہ لازم تو ہمینچو بگر کہ بلے سور مشکل بھی چو نہیں۔ نو یہ مسئلہ ہمیں وڑا۔ امید انشاءاللہ ساتھی سوال جواب چہ مطمئن بھی۔